اور ݙیوے دے بعد چھیکڑی ݙیوے کتاب دا خالق، تہاݙی بھرپور تاڑیاں دے وچ خوبصورت لکھاری جناب اسد اشلوک۔ ساری سنگت کوں السلام علیکم۔ مختصر جئی حاضری مرشد اشو سائیں دی اجازت نال۔ نظم ساکوں ڳول ودا۔ اساں کچھی واس فقیر وے، ساݙی لوڑھیاں وچ تقدیر وے۔ اساں ٻئے کہیں دی جاگیر وے، ساݙی اکھ اچ سو سو نیر وے۔ ساکوں رول ودا، ساکوں ڳول ودا۔ اساں پیت پریتاں بیجݨے، اساں ہر کہیں دے سݙویجݨے۔ اساں پیت پریتاں بیجݨے، اساں ہر کہیں دے سݙویجݨے۔ اساں دریا نال لکھیجݨے، اساں پھلاں نال تلیجݨے۔ ساکوں تول ودا، ساکوں ڳول ودا۔ اساں کہیں نہ کم نہ کار دے، اساں ہر منہ سݙݨے یار دے۔ اساں کہیں نہ کم نہ کار دے، اساں ہر منہ سݙݨے یار دے۔ اساں سانجھے پار اروار دے، اساں ہر وستی ہر شہر دے۔ ساکوں پھول ودا، اساں نی لبھݨا۔ مہربانی، مہربانی سائیں۔ آخر تے ہک کافی دے شعر کہ جے ٹر پئی ہیں تاں ڄل اڑی ہݨ۔ مرشد، جے ٹر پئی ہیں تاں ڄل اڑی ہݨ ڄل، کر پورے دل دے وقے، صحرا رستے کوئی ݙکے، رکھ اپݨے پیرے پکے، اے پندھ پیریں دے مل اڑی ہݨ ڄل۔ جے ٹر پئی ہیں تاں ڄل اڑی ہݨ ڄل۔ اور اے زبر پیش تے زیر، ہے ساہ سانگھے دی دیر، اڄ ہر کوئی سوا سیر، نہ پل ساݙی نہ ݙل اڑی ہݨ ڄل۔ جے ٹر پئی ہیں تاں ڄل اڑی ہݨ ڄل۔ اور ساݙا ہر کوئی وسے پار، تھی ڳئے ہن لیکھ سوار، منی لیکھاں اڳوں ہار، ہݨ کنڈے ہن یا پھل اڑی ہݨ ڄل۔ جے ٹر پئی ہیں تاں ڄل اڑی ہݨ ڄل۔ والسلام۔